بسم الله الرحمن الرحيم. فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم وأهلك ولا على أعدائهم أجمعين. اسی طریقے پہ بیان کرنے دیا سکے کہ کس طرح مجتہداں پہچاننا چاہیے دا، کہ طریقہ مجتہداں پہچاننے دا. عرض کیتا ہے کہ ترائے طریقے ہیں. سارا تو پہلا طریقہ یہ آیا کہ شخص خود اس قابل ہوئے، اتنا پڑھا لکھا ہوئے، یا مثلا مجتہد شاگرد ہوئے، عام شاگرد نہیں، اس سطح دا شاگرد ہوئے کہ جاندا ہوئے کہ مجتہد کیا ہوندا ہے اور کس مقام تے انسان جسے پہنچے تو مجتہد ہوندا اور اس لائق اور اس قابل ہوندا کہ اس دی تقلید کیتی ونجے. اگر خود ایسا شخص ہے اے پہچان گندا، اساں پتہ لگ ویندا کہ مجتہد فلانا مجتہد ہے. مثلا دو راستہ یہ ہے کہ وہ مشہور ہوئے، بالخصوص اہل علم دے وچ مشہور ہوئے. وہ افراد جڑے مجتہدین جاننے، جڑے مجتہدین دی شناخت رکھتے ہیں، انہاں دے وچ مشہور ہوئے. وہ جس نے معمولاً ایسے افراد انہاں دے وچ مشہور ہوئے ہیں، اس طرح دے افراد دے وچ عوام دے وچ بھی وہ بندے مشہور ہوئے ہیں اور ہر زمانے دے وچ ایسے مجتہدین رہن. جس طرح کہ مثال دیتی ہے آیت اللہ العظمہ خوئی، آئے محسن حکیم، امام خمینی، آج دے زمانے چ رہبر معظم انقلاب، اس طرح دے لوگ اے ایسی شخصیات ہیں کہ جڑے عوام دے وچ بھی، خواص دے وچ بھی، مجتہدین دے وچ بھی، غیر مجتہدین دے وچ بھی، طالب علم دے وچ بھی مشہور لوگ ہیں کہ اے لوگ مجتہد ہیں. اور واقعاً ہے بھی اسی طریقے نال کہ اے شخصیات جڑیاں اے اپنے زمانے دیاں برجستہ شخصیات ہیں اور مجتہدین ہیں اپنے زمانے دے. اگر اس طریقے نال شہرت ہوئے، وہ بندہ مشہور ہوئے، تو شہرت تمنا یہ کہ مشہور ہوئے، یعنی وہ بندہ مشہور ہوئے تھے، اس سے بھی تقلید کیتی ہو سکتی ہے. اس تو بندہ پتہ لگ پہ تشخیص ہو پہ یہ بندے دی کہ یہ بندہ مجتہد ہے. تری شاہ جی ہے کہ دو عادل بندے، دو عادل عالم گواہی دین. عدالت تمنا ذہن چلانا چاہیے، جڑا کیتا ہے پچھے دو جلسے دے وچ. اجا عدالت یہ دو عادل اہل خبرے، اہل خبرے انہاں دین کہ یہ دو عادل بھی ہون اور خبر رکھ دے ہون، انہاں پتہ ہوئے، یہ صلاحیت رکھ دے ہون مجتہداں جاننے دی. جس طریقے نہ اج کل دے زمانے چ ایران دے وچ نے ادارہ بنایا ہے جامع مدرسین مثلا، ان لوگ جڑے ہیں ادھے وچ ایسے بندے رکھے ہوئے ہوندے نے، ایسے علماء، بزرگوار علماء جڑے خود بھی مجتہد ہوندے. یہ لوگ اچھے طریقے نہ جاننے ہیں کہ کون مجتہد ہے، یہ آن کے دوسرے دسیں، لیکن یہ شرط ہے کہ دوسرے دو عادل نہ مخالفت نہ کر. لہذا اگر دو عادل آدمی، دو عادل علماء، نہ فقط آدمی، دو عادل علماء آن کے گواہی دیں کہ فلانا بندہ مجتہد ہے، بشرطے کہ دو دوسرے عادل نہ مخالفت نہ کرن، اس کا مطلب یہ ہے کہ وہ شخص مجتہد ہے. یہ تیسرا طریقہ ہے مجتہدہ پہچاننے کا. تیسرا ایک اور جڑا مسئلہ بیان کرنے والا تو یہ ہے کہ ہر شخص سے خود واجب ہے کہ وہ مجتہد دی جستجو کرے. مجتہد تے واجب نہیں ہے کہ وہ لوگوں کے گھر میں کے توضیح دے، لیکن عوام تے واجب ہے کہ وہ مجتہد دے بارے جستجو کرے، انہوں نے پتہ ہوئے. ڈاکٹر تے واجب نہیں ہے کہ وہ مریض کو آوے، مریض ایسے ضروری ہے کہ وہ ڈاکٹر کو منجے. وہ تمام شعبے دے وچ بھی اسی طریقے نال ہے، دین دے وچ بھی اسی طریقے نال ہے. کیوں جو تھوڑی ضرورت ہے، تسا دین نہیں جانتے، تسا دین دی تعلیم حاصل کرنا چاہتے ہو، تسا دین دے مسائل حاصل کرنا چاہتے ہو، تسا دین دے مسائل سیکھنا چاہتے ہو،
لہٰذا تو سا رجوع کرے سو کس دا مجتہد دا، لہٰذا تو سا خود جستجو کرنی ہے تو سا خود اسے پیچھا وینا، خود مجتہد نہ ڈھونڈنا، یہ تھوڑی ذمہ داری ہے۔ اتنا مسئلہ پیش آتا ہے کہ اگر دو مجتہد عالم ہون علمی طور پہ، دو دا علم کیا ہے؟ مساوی ہے، میں کس کس کی تقلید کروں؟ یا جس طرح آج دا ساڑے کو زمانہ ہے، یا کچھ عرصہ پہلے تک تقریباً ان قریب ساڑے زمانہ ایسا زمانہ رہے کہ جس دے وچ جامع مدرسین نے سات بندے مجتہدین دے عنوان نال پیش کیتے، کہ سات بندے یا حد تک دو بندے ہون، یا ایک زمانہ ایسا کہ دہ بندے آ وجن، وی بندے آ وجن، اور سارا دے بارے اسی تشخیص نہ دے سکی۔ علم ودھا پیا، بڑے بڑے بندے پڑھنے والے لائق لائق علمی طور پہ پاکیزہ پاکیزہ انسان، تشخیص نہ دے سکی کہ نہ چو عالم کون ہے۔ ایک بندہ بعض جاتنا ایک عالم ہے، بعض جاتنا دوسرا عالم ہے، اتنے بندہ کیا کرے؟ چند مجتہد ہو ون، چند عالم، سارے چو شرائط پائیاں ون، عادل بھی ہون، زندہ بھی ہون، حلال زادہ بھی ہون، شیعہ بھی ہون، شیعہ اسنا عشری بھی ہون، اور اپنے آپ دی حفاظت کرنے والے بھی ہون، دین دی حفاظت کرنے والے بھی ہون، اور ساری شرائط جڑیاں احمد مد نظر یا ساڑھے مذہب کے جڑی شرائط پائی وی، اٹھ شرطیں جڑی بیان کی، ساری انہوں نے پائی وی ہون، اور ایک بند دو بندے نے، ترے بندے، چار بندے، پانچ بندے، اتنے بھی بندے مسئلہ، اتنے کیا کریے؟ اتنے دین کا حکم ہے کہ تسا اختیار رکھتے ہو، جس کا دل نے کیا کرو، رجوع کرو۔ یہ سارے جڑے سارے تھوڑے سامنے احکام پہ بیان ہوتے ہیں، یہ باقاعدہ روایات کے بچ آئے، لیکن وقت نہیں ہے کہ ساری روایات سے پڑھ کے سنائیے، لیکن یقین تھی کرو کہ یہ ساری گلیں روایات کے بچ موجود ہیں، افراد وہدے آئے آئمہ کو پوچھتے آئے آن کے، اور آئمہ انہوں اس طرح کے مسائل بیان کریں دیا۔ بس اگر دو شخص ایسے ہون کہ جڑے مساوی ہیں، یا دو تو زیادہ جنہاں دے بارے اساں نہیں پتہ کہ انہاں دے چو علمی طور تے کون زیادہ ماہر ہے، اسی یہ تشخیص نہیں دے سکتے۔ اسی تو مراد او اہل خبرہ لوگ ہیں، او افراد کہ جڑے مجتہدین دی تشخیص دینے، او جڑے مجتہداں پہچانن والے لوگ ہیں، او جڑے مجتہد اور غیر مجتہد دا فرق جان دین، وہ جڑے تقریباً خود بھی مجتہد افراد ہوتے ہیں، ہر بندہ نہیں ہوتا، لیکن جاننے ہیں کہ انہوں نے جو بڑا عالم کون ہے، ڈاکٹر خود جڑے وہ جاننے ہوتے ہیں کہ ساڑھے چو زیادہ اسپیشلسٹ کون ہے، لہٰذا وہ بعض دفعہ تھی وی ہو انہوں کو تو وہ آدھے بھائی یہ کام میں نے کو نہیں، اگر ڈاکٹر عاقل ہوئے، باشعور اور مؤمن ہوئے، باعزت انسان ہوئے، شریف بندہ ہوئے، وہ یاد ہے کہ یہ مسئلہ میں نے کو حل ہونے آیا نہیں ہے، اس واسطے تو ویسا اسپیشلسٹ۔ ہر فیلڈ آئے جڑے ہوتے ہیں وہ اپنے جاننے ہوتے ہیں کہ انہوں کے زیادہ پڑھے لکھے ہوئے بندے کون ہیں۔ اس طرح کے جڑے لوگ ہوتے ہیں انہوں نے اہل خبرہ، یہ لوگ جس سے آخر کہ اتنے بندے، وہ دو بندے، وہ چار بندے آپس علمی طور پہ مساوی ہیں، اتنے میں مکلف، میں عوامی بندہ اختیار رکھدا کہ جس کی دل تقلید کراں، جس طرح آج کا زمانہ دل کرے تھے مثلا رہبر معظم تقلید کرن، دل کرے تھے مثلا فلاں بزرگ وار کی تقلید کرن، دوسرے جڑے مجتہدین، لیکن معمولا لوگ یاد ہیں علماء آج کر کے رہبر جڑا وہ سارا تو زیادہ اگے ہیں، علمی حوالے نہ بھی، سیاسی حوالے نہ بھی، اور دوسرے حوالے نہ بھی، لیکن بہرحال ہو سکتا ہے، کوئی حرج نہیں ہے کہ دو مجتہد ایسے ہون کہ جڑے ہر حوالے نہ علمی طور پہ، سیاسی طور پہ، اخلاقی طور پہ، ہر حوالے نہ وہ جڑا برابر ہون۔ اتنے دین یاد ہے کہ تسا انہوں دونوں کی تقلید کر سکتے ہو۔ اس تو بعد جڑا مسائل بیان کرنے وہ یہ ہے کہ اگر ہو سکتا ہے، آیا یہ بھی ممکن ہے کہ ایک مجتہد کی تقلید چھوڑ کے اساں دوسرے مجتہد کی تقلید کریے؟ یعنی پہلے میں ایک کی تقلید کر لینا پیس، ہوں میں دوسرے کی تقلید کرنا چاہتا، آیا کر سکتا؟ اتنے بھی دین دا جس طریقے ہر کام ہے، اتنے بھی اس طرح ہے کہ دین ساڑیاں خواہشات دا نام نہیں ہے، دین اپنی مرضی دے مطابق چلنے دا نام نہیں ہے، بلکہ دین خدا دی مرضی دے مطابق چلنے دا نام ہے۔ جسے خدا دی مرضی دے مطابق چلنا اتھے ہوتا ہے جتھے خدا بندے متعال راضی ہے، اتھے اسی کر سا۔ اور وہ کہڑے کہڑے موارد ہیں؟ وہ یہ موارد ہیں جڑے تھوڑے سامنے بیان کرنے، مختلف صورتیں اس مسئلے دیا،
کہ ایک مجتہدی تقلید چھوڑ کے دوسرے مجتہدی تقلید کر سکتے ہیں یا نہیں کر سکتے؟ بعض صورت ممکن ہے، بعض صورت ممکن نہیں ہے. مثلا کیڑی صورت ممکن ہے؟ وہ اس صورت ہے کہ میں ایک مجتہدی تقلید کریں دا اس میں مکلف، یعنی کوئی بھی انسان ایک مجتہدی تقلید کریں دا اس بعد پتہ چل گیا کہ جس مجتہدی میں تقلید کرنا اے مجتہد عالم نہیں ہے، یعنی اے زیادہ علم نہیں رکھدا، بلکہ وہ دوسرا مجتہد جڑا او زیادہ علم رکھدا. اگر انسان تحقیق کر کے اس نتیجے تک پہنچ بنجے کہ اے مجتہد اے صحیح نہیں ہے، او بی مجتہد او زیادہ عالم ہیں، یا مثلا ممکن ہے بھی صحیح ہوں اچھے ہوں لیکن او زیادہ عالم ہے، اتنے ضروری ہے کہ میں اس مجتہد کی تقلید چھوڑ کے اس مجتہد کی تقلید کروں. کیوں؟ کیوں جو زیادہ عالم ہے. دنیا کے امور دیوچ بھی اسی طرح کہ میں زیادہ مثالہ نہیں دینا چاہتا. دوسرا مسئلہ ہے کہ اگر دو مجتہد مساوی ہوں تو پھر میں ایک چھوڑ کے دوسری تقلید کر سکتا ہوں. سارا تو بہتر یہ ہے کہ ایک دین دے وچ اس طرح کرنے کی ضرورت ہی نہیں پیش آتی، معمولا لوڑ ہی نہیں ہوتی. لیکن اگر کرنا چاہے کوئی حرج نہیں ہے معمولا، لیکن اس طرح نہیں کرنا چاہیے کہ تو کدی اس کی تقلید کرنے پہ ہو کدی اس کی تقلید کرنے پہ ہو، نہ اس طرح نہیں ہے. اگر تو علمی طور پر مساوی ہیں تو وقت کیا فرق ہے، تو برابر ہیں تو وقت کیا فرق ہے، اسی تقلید کرو جو اس کی تقلید کرو. لہٰذا بہتر یہ ہوتا کہ جیسے مہارت تقلید تبدیل نہ کرے. لیکن اگر ایک زیادہ عالم ہے اور دوسرا مجتہد اتنا عالم نہیں ہے، اتھے تقلید تبدیل کرنا گناہ ہے، اتھے غلطی ہے، اتھے تقلید تبدیل نہیں کر سکتے. ہن اتھے مسئلہ یہ پیش آتا ہے کہ میں جس لئے ایک ایسے مجتہد کی تقلید کرنا جڑا مجتہد بعد میں پتہ چلے کہ یہ مجتہد شرائط پورا نیا، یہ وہ جڑی اتحاد دی شرائط ہیں انہوں نے پورا نیا، مسئلہ تو ایک شرط ہے اے مجتہد جدی میں تقریر کر دینا اے عالم نہ آیا، وہ فلانا دوسرا مجتہد ہو کے عالم ہے، اتنے کیا کراں؟ اتنے دین دے مسائل ہیں. اتنے یہ کہ تیرا او کم جڑا احتیاط دے مطابق ہے یا اس دوسرے عالم مجتہد دے فتوے دے مطابق ہے، او کم ٹھیک ہے، باقی اعمال جڑے انہوں دے بارے تھوڑا مشکل ہوا ہے، وہ اعمال صحیح نہیں ہونے جی. لہذا اس طرح ہی ہے جس طرح کوئی انسان تقلید نہ کریں دا ہوئے. اگر اتھے انسان اس صلاحیت ہے کہ وہ مجتہد بھی نہیں ہے مقلد بھی نہیں ہے لیکن احتیاط عمل کر سکتا، احتیاط عمل کرنے کا معنی کیا ہوتا ہے؟ احتیاط عمل کرنے کا معنی یہ ہوتا ہے کہ میں اس طریقے نہ کام کرنا کہ واقعی جو بھی ہے وہ حاصل ہو جائے. تھوڑی جی اس گل کی توضیح ہے کہ انشاءاللہ اگر خداوند نے مطالعہ توفیق دی تے عرض کر سن جتنا وقت ہے اس مد نظر رکھ دیا ہویا، یا اگر کوئی ہور اتھے مسئلہ ہے تو انشاءاللہ بیان کرے سن. وصلی اللہ علی محمد و آل طاہرین، والسلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ. ربنا يا ربنا يا ربنا يا حي يا قيوم نور قلبنا، ربنا يا ربنا يا ربنا يا حي يا قيوم نور قلبنا.